چونکه جناب رسول الله صلی الله علیه وسلم چه قریشه پدا گچینیه ٹکا کہ بنی ہاشم میں بھی ہمیں پہ سید نوح علیہ السلام براتن قومی اعتبار تمام قوم سردار قوم برات اذ قال له اخوه برات دائم خیر واحد پوتی عزیزاں پوتی راج قومہ بدی نہ لوٹ سیدنا نوح علیہ السلام پوتی قومہ خیر لوٹتت آئینی خیرواحت ہنچو کے یک غموار براتی چه اندازه پوتی کسو عزیزان تکشید پراین رنج برداشت کن پراین ملول و غمگین بید نبی یعنی حال ہمیشہ انگه گیشتر من تو ارکا پوتی کٹوما پوتی عزیزان نزدیکینا اللہ رسول پہ یک انسانا چه آئین دیما بوتا گا یا نا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم تا آخر یہ انسان ہے کہ اللہ زمین سرا کہتے پر تمام نا ہدایت و استقامت و سعادت و نجات دعا لوٹتا پر امتا پیغمبران نزدیکتے رو پیشتر دیگه کسی نیست فمشب پیغمبرانی اتباع و فرمان بری و همراه داری چه الله طرف حکم بوده بله اذا قوما چیکو وقتی که نوح علیه السلام آینه گو که الا تتقون شما چه ای شرک و کفر و ظلم و الله نافرمانی یعنی عاقبت و انجام نترستید که چی بی شما نزانه که ایک گرانه کاری که شما کرگا اس سلے کاری که شما کرگا اشی انجام و نتیجه واش در نه نترسی شما را که شما عاقبت و انجام چی بی وہ بنی قوم انی لکم رسول من چه اللہ طرفا شما گورا احتوو من اللہ قاصدو پیغمبر اللہ کلہانی ارو میرے چون پیغمبریو رسول امین امانت دار رسولی کہ شما خیر اللہ رب العزت آورتگین شریعت خیر دوین منی دیمائیں چے کہ شما فائدہ یک تریچ کو ذرہی میں چیر نہ دیا تمام انہا ظاہر کرنا شما دیما توری دنیا فائدہ یا آخرت فائدہ شما یک نفری فائدہ یا یک راج قومی فائدہ تمام انہا ظاہر اللہ ربی اللہ پشما چی احتا چا آیا ہم یہ بوچی چیر نے دیا رسول امین فاتقوا اللہ واطیعون او من راجو قول چا اللہ بترست منی رندگیری بکنت منی خبرم بزورت هرچی کشمار گوشم منی خبرم بمنت بزورت اول اللہ تقوی و ترس چه اللہ ناراضگی و چه اللہ قهر و غضبہ و ترکینگ جذبہ و واحد و دومی منی اطاعت منی فرمان بری منا ہم لوگ خرچ و لاپ و ورد و مال و اسباب و زندگی و حاجت تمام چیزانی ہے ہما چیزانی کے شمارا ہم حفظ ہر چیز کے شمع حاجت و نیازاں ہما چیز منی ہم ہستا مت تمام کارا یلے کنانو کایان شمارا اللہ کلام ہم گوش دار رہنا وتی مچا یلے کنا وتی درخشا یلے کنا وتی پسو گو کو ہوشترا یلے کنا کایان شمارا اللہ پیغام کو ہم گوش دار رہنا ممکن ہے شما دلے تحبی کہ کار روزگار کنی یا کہ تجارت یارو یا کہ زمینی مچ یارو یا کہ عہدے و پا حکومتی منصب یارو
चामशी पुश्ता आई रिस्क रोजी के थे ए वाजा किशा पुरुष निश्ताओ अल्लाह कलाम हमारा वानी नी उड़े वार्थ चकुजा कसानु के नुक्ते कि एक बुजुर्गे ने हमा के अल्लाह रसूल हुकुमान हुदूद अमल तहा बुजुर्गियत मर्ची बांधा वहार पीली नगुशम बुजुर्ग शराबी कबाबी दोस्त लोफर अर्ची के बूता बुजुर्ग रहनुमा मर्दुम से बारिश होने अल्लाह वाला है बुजुर्ग हमा के अल्लाह है हुक्मान इस तरह पूछ तो गुड़ा वाजह ये गुड़ा शुद्ध एक पदिले बुजुर्ग हमा खुदा वाला है बुजुर्ग खुदा मन्नो को अमल करो के बुजुर्ग कुछ है ची करे ची न करे इमरा बुक तो रिस्क रोजी चकुजा वरे वाजह नमाज वंत तो नमाज औरत के दीवाना है था ये हमें अब जक्ष्म को वरे चकुजा